ألف لام ميم. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره 1000 سنة مما تعدون. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. وقالوا أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون. إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون. وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون. पहली तकबीर के बाद सना पढ़ेंगे, दूसरी तकबीर के बाद दुरूद पढ़ा जाएगा।
तकबीर के बाद दुआ है हाजिर मैयत के लिए। ये वो वक्त है जिसके लिए हम जमा हुए। एक इमाम के पीछे किबला रू होकर सफ़े बांध कर अल्लाह के हुजूर दुआ करेंगे मोहतरम अपने मोहसिन डॉक्टर साहब की मग़फ़िरत के लिए। आप हज़रात अपने दिल में दुआ करें। अल्लाहुम्मा मन अहयैतहु मिन्ना फ़अहयिही अलल इस्लाम व मन तवफ़्फ़यतहु मिन्ना फ़तवफ़्फ़हु अलल ईमान। और खास तौर पर हाजिर मैयत के लिए मोहतरम अपने मोहसिन डॉक्टर इसरार अहमद साहब के लिए मग़फ़िरत की दुआ। अल्लाहुम्मा इग़फ़िर लहू वरहमहू, अल्लाहुम्मा इग़फ़िर लहू वरहमहू, अल्लाहुम्मा इग़फ़िर लहू वरहमहू। ये ज़हन में दोहराते रहिए। वअदख़िलहू फ़ी रहमतिका वहासिबहू हिसाबन यसीरा। उसके अलावा भी दुआएं हैं, मैं वक्त दूंगा। अकाबिर उलमा मौजूद हैं, वो सब जो है दुआएं मांगेंगे खुलूस से दिल के साथ। और कोई अगर कोई शिकवा शिकायत रह गया है मरहूम के हवाले से तो दिलों से शिकवे को निकाल कर पूरे खुलूस के साथ दुआएं मग़फ़िरत कीजिए। ये मेरी आपसे इस्तदा है। अब आज लोग तैयार हो जाइए। मैं शुरू कर रहा हूं, नियत कर लीजिए। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। हज़रात खड़े रहिए। मैं आप सब हज़रात का शुक्रगुजार हूँ। मैं अपनी जानिब से, अपने खानदान की जानिब से, तंजीम की जानिब से आप सबका शुक्रिया अदा करता हूँ। और जो सैयद उलमा तशरीफ लाए हैं उनका तहे दिल से शुक्रगुजार हूँ। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। हल अता अलल इंसानि हीनुम मिनद्दहरि लम यकुन शैअन मज़कूरा। इन्ना खलक़नल इंसान मिन नुत्फ़तिन अमशाजिन नब्तलीहि फजअलनाहु समीअन बसीरा। इन्ना हदैनाहु अस्सबील इम्मा शाकिरा व इम्मा कफूरा। इन्ना अअतदना लिलकाफिरीन सलासिल व अगलाला व सईरा। इन्नल अबरार यशरबून मिन कअसिन कान मिजाजुहा काफूरा। ऐनन यशरबु बिहा इबादुल्लाहि युफज्जिरूनहा तफजीरा। यूफून बिन्नज़्रि व यखाफून यौमन कान शर्रुहु मुस्ततीरा। व युطعमून
الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قوارير من فضة قدروها تقديرا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا عينا فيها تسمى سلسبيلا ويطوف عليهم ولدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منثورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عاليهم ثياب من سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا
وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. المرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم اغفر له وارحمه وادخله في رحمتك وحاسبه حسابا يسيرا. اللهم ادخله في رحمتك وحاسبه. اللهم نور مرقده وأكرم نزله ووسع مدخله واغسله من نفسه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس. اللهم اغفر له وارحمه. اللهم اغفر له وارحمه. اللهم إنه كان وإنه يحتاج إلى مغفرة. ومن يغفر الذنوب إلا له مغفرة من عندك وارحمه إنك على كل شيء. تحرمنا أجره ولا تفتنا بعده منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.